سلام سلام كبراتي حوات وانا وزعبات بزح فيديو حجة متيلو كساب موداتا مساي تنحو لوم دغر منسي نايز حزبي ارترا مسليونتسي انتاي دبل مسليونتي دلو بز حزبنا مغرامي كي ودي اسكا زن فيديو تاتمون راين دزارولني نراي ناي ليبيا ناتنا اجندا يكونكم عجب بشم هاجر زتصوع اجندا لنا عند هكام زيكم تربشنا خاينكم ناخذ دمصهم كون قديتا انا يكون بفلا انا قديتا يكون سلازي كابهم نلعل سلاسل عند غيركم قبرنا ازم دمصوننا غير لهم دسي يقولكم دلو كن تحجزهم كيمسلكم صباحنكو سلازي حج ناي سنيت لنا ابز ناي سنيت اجندنا ناي ليبيا اجندا يكون ناخذ ولا وي ولا مسواي قدشن يعني نغيد اي حجز اي قبرني يا جماعه نغيد ماك كيلو خالد غزاد لكم غبر كابز بوليتيكا بفلا بوليتيكا حتى تحزوا تفتيكم ويتنا بقولكم ما ينخونا نغيد قبر مريتك دامو جايز دامو عرب جايز نغيد استن من على حدا زي كابز ناي سنيتي اجندنا ناي ليبيا اجندا يكون ناتي ولا وي ولا مسواي قدشن يعني Suddenly, everyone in the room breaks down. أبزي أسكح حساب نيشي كنزارب بتعمي دحزن الفيديو مسرع خوسي إذا سبزيها أنا بزح أقدر سلاني قدي فيها أو نيرة مغنياته نارسيستيا موني كان تايلكم نيرة زحلة فكذي نارسيستيا نارسيست تقاي قيمة يملسو حلنا يبلو موت حلنا يلوم ترى دي أنا زي سبزيها ኣብ ሶሻል ሚዲያ ስድራቤታት ሓሚ ርግምቲ ጨካን ፍጥርቲያ ተረዲ ሃኒ ከመይ ጌርኩም ይኹም ሞና ዓይነይ ሞኒ ደንጋጺት ሞኒ ዋህ ገለ ትብሉ ኣነ ብጣዕሚ ትገርመኒ ከምዚኣ ርግምቲ ፍጥረት የለን ሕጂ ዓይና ይደዓቢ ናይ ስኒት ጉዳይ ዲ ወላ ናይ ህይወት ጉዳይ ንሕሪና ናይ ሊብያ ይደዓቢ ነይሩ ግን እንታይ ይብል መሲልኩም ንጉስ ሰሎሞን ልብ ጥበበኛ ኣብ ቤት ሓዘን ይርከብ ልብ ዓሻኻ ኣብ ቤት ሓጎስ ይብል ማለት እዩ ጥበበኛ ሰብ ኩሉ ግዜ ናብ ዝሓዘኑ ናብ ዝተወፅዑ ናብ ዝተሸገሩ ይድኸይድ ዓሻ ግን كل جزء كحجوز راح يدل مالتي نام ده حجوز راح يدخيد نام ده مرعى ده قويلات راح يدخيد نقول سلامون يقوميلو حجي زي اسم زي عشا سلا دخونت ويقوم بزعبا وحزب قداي يكون انتم لكم الله حجي ناتان عصوه زي سبا يكونتن إلنا دمديمنا هنا نمنتا يقوم زي اس دمصخوننا تبلو سي توم ايرترانسي انتي تأمركم زي دمصخوننا استمصالكم ነገር አለው ዲ ናብ አምላክ እንደ ይውዩ فتح قال እግዚአብሔር ነው ይደወርስ انا بزعم يتገርመኒ ዳበጽ ሞኒ فتح كنا لنا هم ድምጽ ሆነና ገለገለ እንታ ያ ድምጽ ሆነልኩ ነው ባላ ነፍሳ ድምጽ ላይ ኮነት ሰብ ስለዚህ እቲኦም ድምጽ ሆነና ገለገለ ትብሏ በጣም ይሁን አይተሐዘለይ ወሪድኩምኒ ገዛኹም ዓጺኹም ሲና አምላኽ ይበሉ እግዚአብሔር ፍትሕ አውርደልና ብሎ አምሉቅና ሰላም ግበረልና ብሎ አምላኽ ይሰምዒት ሰባት ترى كنا كابزيا لو ما على لا نصبح نهيوتا من حاجه لا هي بلا فطرتسي انت ياكم كترخبوا دمصخوننا حجزنا قالت لواسي anyway ግን يحزن ኤርትራውሲ ምስሉይነት ተላቢሱ በጣም ይደወዳካ ወላቶም ስነ ጥበበኛታት በዓል ዘአዲያም ዶ ቲያ ምን ያሽማ ሓንተ ምን እንጸለይ መረብ ዲያ ተባል ሪኢናየን ተዓዚምናየን በጣም ይድገርም ኣብ ግዜ ሓጎስ ጥራሕ መጽእነ እንደዛረባ ኣብ ግዜ ሓዘን ኣብ ግዜ ስቃይ ህዝብ ግን ብዙሕ አይራእይን እዩ ማለት እዩ ደሕዝን ይመቸው ስነ ጥበባ ሆንካ ኤንወይ ክትወግሕ ሓንቲ መዓልትላ ኣጀኹም ሓንቲ መዓልቲ ከምዛናይ ሶርያ ደወግሓትሎም ንኤርትራውያን ክትወግሓልና ንተዓዛዘባለና ሰቂልኩም ጥራይ ቪድዮ ሰንዱ ናትና ሰንዱ ናይዞም ደገፍቲ ሰንዱ ሰቂልኩም ሰንዱ صباح ንጎ መን ይሓፍር ሓቢርና ንሪና ማለት እዩ ዘይወግሕ መሲሎም እዮም ንህግደስ ዝድግፍልሎ ማራይ ማዓየሹ نبار حزب بر نبار سرعة يلني حواتي سلازي سندو تراي بر سنة طبيعيات إيرترا حفيرنا لومينا بعل آدم ولا بعلتي زحلف خابيت ما أثرت له تون داني الملس بهال قال مسلمين تراي خاطر مالتي بتعمي دحفر حزبها خمسنا مدري بدنا ناموت دمت خنني لكاسي كم زغير كامل لا شيء وهاب بتعمي نايس سنيت نقبر علينا حجي ده حركة أنا تكون كنقبرينا كو يدبها ترديهمني اتي مقبار اتخدي محداك مالتي اتي مقبار اتخدي محداك ناي سنيت تقبر
بزغانا يتم وصعت كا دمص تخون ناي لبابا تسعى نيرا ግን ካብ ዓሻ ሞንተ ኢኻ ጥዑም ክትሰምዕ ካብ ዓሻ ኩሉ ግዜ ያ ጥዑም ኣይወፅን እዩ ስለዚ እዚኣ ሰብ እዚኣ ከዓ ዓሻ ጥራሕ ዘይኮነትካ ክፍእቲ ርግምቲ ተንኮለኛ ድንጋፀ ዘይብላ ፍጥርቲ እያ ያ ስለዚ ተጠንቀቑ ካብዛ ሰብ እዚኣ ናብ ኣምላኽ ድምፂ ክመው ይስኢልኩም ነዚ ፅባሕ ድረግፍ ሰብ ድምፂ ኾነና ኢልኩም ኣይትገዓሩ ናብ እግዚአብሔር እዩ ያሁለኩም ይደላል አርቲስት ሐሳብ ቢልሆን ዕፀዋ መልእክት ክሕልፍ ስለደለኹ ከበታ ቆሪፆም ከይጭፍጭፍሆን ሐሳብ ኦይ أنا خاعد صبلو نحن كأوتيستا دينا نحن لميدنا يينا ذا كلاتكم عبزي أنا حاجز زوعالكم نايسني تانكيو كبرتها هابلنامو نعيد خبركم نهاية قني لي أنا انت خبل دليل لخو قريتكم فيديوهات شركة بلو زوعالكم كله رعيون ليه أنا زم حدر النسب عيفك أدني ناب زخيدي ناب كستو خيدي ناب كستو تدقمي أبهي وتي ولا حنت فقدني يكون كمو بعلي زم حدرني رب بحجون بعلي خم حدر تدليم ناي مونيكاتو تدليم ناي سلطناتو تدلي ام ناي وفيوتو نميرام بيتوددي زملكت مش كلهم ايرتران حواتي كأنا فغرم برطل يبلين سلازي ولا حدا سبك الزن خي حسب ويرأس يادنينكم نافتن كتبلني لكم كي تحاسبوه نعيك الزن إذا فكت كل تسواتيهم بتودد أبرهن المزبرهن سوم كاس درايس لزخونو كالي سبك الزن إذا خيل يلن كالزن وان كي حاسبو سلازي أمنا يزخونة جزائزاتو بدحر حجون كأتيه so thank you كلكم نوتم قريتكم كتعرفون زوعلكم بفلاي عفورك أجرماي مالتي بدحر حجون أبدأ سبلنا خاتم هاني فلتيخا thank you موني حفتي كنا قرومي ليه فيديوهات أخوي سب صوت كورس بعد بس كم زخما ياللهم دو نزيئهم كتريقهم كلهم سحرر تولو بتعمل كوي رجال مكان مخناتو سي فيك هيوت بقى دراما ህዝብ እንዳጸነተ ህዝብ እንዳተወደሲ ደይ ግድሸካ በቃ እዋይ ክኸሉሉ ከመይ ኢልኩም ኢኹም ትኸሉሉ ከመይ ኢትሕልናኹም ዝእዘዘልኩም ብጣዕሚ ይገርም ዝገርመካ ነገርካ ናይ ሜርያም ኣቦኺ ንዝኣሰሮ ስርዓት ንዝድግፉስ ከመይ ጌርክም ምስኦም ተሓብሪ ከመይ ኢሉ ይኾነልኪ ኣቦኺ ንዝኣሰሮ ስርዓት ሲ يدقفوا أيام زوجات مساخد له بتزاورس إنكو عصروا أي تجاجين سرعة تقدف يندول له كم يجركم زيهم حدا ما أدي تسحق تصوتي كم يدق قبل الكي نبوخي أي دنق تصله مرة يدقر مكاتب مسابات نزنا إرتراو بحري واي بحرنا خجرم تجرم كم زغما يد تجرمكم اللهم ده بزهزبي وأنت أملاق أبوي أنت عانت هزبي إذا هزبي كي يخبلوا إلا بقى نايتا مريم كاس تقرن زاقوالو نبي تودد أبو أنا إذا أسر الله سرعة نزل قفوسي كما يجير أمسوم حفرة تقبر بتعمي تقرن أوه هزبي إثرا هذا قرن بحري نحرادي ودا فكر واي نستوع عليكم يكفت انت هنبلوكم كاله نستوع عليكم يكفت نكتاتل إذا أنا جيبكم على اللغة أبحدا دنجل كركبيت كمجياي بقولت ما دنجل هاتركب سمعني أبزي زمن عسران حدا كفل زمن حدا أوان قوم يدور نيرم أوكي دنجل كده اللي تبقيه جن دنجل الناسي نحدا وحسنة تكون لتزاري به كل أنت دنجل نكسر حكبرن حلين فقاد أملاح جنا unfortunately إتناقرت خمس أكيد عسران حدا كفل زمن نازلنا على برسة تجوبي أبزلات اللي جزء كماي شلفها كاب عبر واس كاب عيال شلفها تركب يلا وزحنا قصر تتحلف أب حدا كأمانتي دنقص لتصلحت مساحة اسكي أبصم عند اللهم لما جمرة دنقل رشبية تبدل اللخ وتبعتها يسير لك هذا اللخ مساحة قتيلة دخلني حدا رب دنقل فريس دول دنقل الناس نقول سيت أيام براني بمسورته أوتوماتيكا خاصها دنقل لتصلح كله تحط دنقلنا نودون كلنا فيرجين قال ترى يكون عندنا فيرجين ودخلنا أو نفاتاتش تبعنا بكالك فلات حمادتي بس سوقنا يكون أنت بيس نه حدر بيس شو أكتر صوت ينبروا تبقى غير كاس خان تحرك كايا تزقب بأكبر تيب كايا تكير كايا
والنستيت خا security سلسدلي security كيركايا أبو نايبو سلسدلي أبو تكون كايا أنت رأيكيلا مسها نبر تغليا كالي ترف تقال تكمل سوز حقريتا مسعريتا أمن زراتات زنبرا كمان أب حدر دويلا 4-5 ولدس سبعين كتاب لين تحسب مساحات مفلتينا سدنجل نابلكاسي إزدحورات حساس ما قدف مالتي إذا تمركز خاء كابتم هالو ساعة تمرتلو لما سيرك خولن تخولن ديزي كابتم هالو ساعة ستارباكس سايتو بلو تستويدو كأي كلمة تجبرادو وزوم أبدا قد خنادي دو تمرتات مريوز لنا مالتي سخابون دي خادو قلمني إذا هالو ساعة تمرت حدثي بدم كده تأتي بدم كده كود بحالي لنا إذا ما أدت أمور دنجل كده دا أبسمك تمر عيخا مصر تخا دنجلنا ب4-5 نقر فرس خير سوكو يتقوم حجي دنجلنا كم صوت تبعتاي سلسلك أسطر أكون تقول نسيت فرس نالبات صعوق صراحة تسرحون دنجلنا فرسي كبيد نقر تشكي معون دنجلنا يفرسي مع عمس أبيش تجرون دنجلنا فرسي فجأة بريف توا قال مصر تريفدتنا يو دنجلنا فرس الأولى دخل الله إذا حكمنا على الفوت وتعمل نقرنا خاليو دنجلنا فرسون تولى دخل سبورت بمسرح دفرسها كبيد نقر وشكاب دفرسها بقولت كي تعرف دفرسها أتفرد نهر من مكيا كي تعرف قدر لوه حجي أتف كاس دنجلنا تراي زي بعد بدنجلنا سيدرخو كاس مساحاتنا البريازة بالأمر كن حسبو يبلنان كان بتدلك أمانة أفراد أملاك على اللوه يا تغكل الله زي أبوس نحن شمالت دنجلنا نحضر وحسنة هيكون مالتي بهري أو حضر دنبركاتهم صباح طبعي كندي الله عندهم دنجل نيرن تمرعنا بحضرن دفات حصل الله عنده بدنجلنا زينا براخ حضرن قط أبيلن دخدها الله ترى ديخوني بهري توصل برنا يدنجل جلا أيكوننا أنا وان كان زنها ورح نشمي مردي بهري دنجلنا خابس تفعل لي يدفرس نقدر بتصور كبا يكونه بزي تفعل لي يدفرس سلازي موراب تدنجلنا فوكس أيتقورو أب طبعي أبهري مترعت كبروا سدرا بيتها تخبرتها كمي مسكرنا سابقة زاوتا قال ملا ازيتها تحت تنبر دنقلنا قال حواتي بزحك سايت كبروا مالتي حق كله ورح نشم قويتها يباركو نغزل طباب أملاخ بني علامات حساس باقن إذا طباب بني أملاخ انتاي عشنتي بني أملاخ الرأياخ إذا عالم طباب انتاي السوي عشنتي ويتاي بارخ هاليلويا سازي حنسا فلسفنا أنا عالم كريستيان مسيلو ما تسأكا كم وزع مسألة زي كريستيان نتناي كريستيان فاليو نتناي كريستيان صبق نجار تحتنا لوهات عقلي حياونت عرقي سلام قال لك كم من تاجيرو إريكا كم دخام كم بقى قيل ملتات حجكو أمنت نحنا سلام وين سوزغنا لموساتهم قالوا بلغة no I'm not أفت منفسه ومسيحة رأين أنا دي لموس السخادي خالموس كنا رأينا أو يا أجان أنت مسمى رأينا بلو من يزهد يا مسب قلنا هنا peacefulين يسوع كتحز كله بقى خم ترى سبيم حزم قد كت أمو قريف أمو خم تعب قد من مقصته سقط تبل كتسخلوجن قال زرباي قويت يبارك آمين جيجنناتنا أنا سباي كنا نريون إحنا هاليلويا سازي بناء عالم ممزانجن كم بقى دخم زخانكا بقى أيتم اللي صلوا من دخا تزهر ببا no منفساو عالم منفساو وق منفساو كايدا تترديكا بمنفساو يخاتخي آمين بسبب يكون كان تخيل بناء قويتا هاليلويا praise God كبرنا عملاق يكون ناي سيطان تريد أمنتا يستمركو سي أب حسرات وحود يزالو كل ناقر وحود أب أملاق جن حسرات إلا ملأت يزالو آمين overflow يزالو وحزي يزالو abundance يزالو أملاق أخوهم سلازوخنا بهاري نزا مدرون حسرات زالو أجيرو عيفتران بزح زالو أجيرو يفتيرو نزا زترقمت مدرخما سيطان جن كوم يبقى زحل فكا زالو زودا زالو قيل زالو قيل يزمسلك أبز عالم حدش نقر إلا ولا زينات زي سمعكم نايزمت دحانك نقرأكم أنا ولا حنت زفتر حدش نقر إلا كاب سلام جميل كاب تحت الصحي حدش نقر إلا
ولا أبسا ما يحدش نقر دول ولا أنت حلفكان قويتا يبارك ولا أبقدام تعاتي عامة تملس كوم يلو تصانا حكاي nothing is new حدش ناي قويتا نقر تراحي حدش آمين أبسط صباح حدش أبسط صباح صباح أبسط صباح زي ناي قويتا تراحي رأسنا بزخك أنا اللو يحواتي بز حاسوتنا عالم رأسنا سلازملأ كوم يمثلنا sometimes no كوم يكونن ملو معالتي قد سمع وعيلك ولا حنتي إلا أمنا يقوي تاجن مالي يقوي تاي بارخ حج سابقن زحلفه إذا مسلو حلفة كان كي حلفة كخت إنك قولوا زلك طبابي سب بزح سب أبيوته لوت إيدالي لوت إيدالي أبيوته أكونه عوت يدلي أبيوته ناكزابير هلونا يدلي أبيوته كن كم يجير يزدلي بنا حموش تدغر صلوات يزدلي قويت أمساكم قويت أيتفالين قويت أمساكم ودي الله ناي مسحف كدوس تباب كنكم يكونه أبلونا أملاخ كتنبر تدلي أبقى الأملاخ يخاتنبر ناكزابير نجرا بهوت كخجهاد اندحر دعدليخا أبقى الأملاخ إيخا تنبر جزاء تكون اندحر دعدليخا بقى الأملاخ إيخا جزاء تكون متى كندتي نتقال زتردعك يخندو جزاء النتكاز قلت كوين كاكو إيخا بقويتا ولود إيخا جزاء إيخا أتوم ترفت أجان وهبت سكن تقبلوا أبي وتاخ قبرهم بزحكوا جزء يوم قلنا تترفت أجان وهبت سكنسي عند حرد أزيت رديك عند حرد أخفالنا يوت كازي غيرك عند حرد أزيت استنتنو غينك عند حرد أتبرهانتنا أمرها زي جزيو جزاء غينك هتقلص أي تخلني plain truth إذا نجرز أنت لكم دعوة صحة أنت قدس حكايات زي تفرين كتكونوا أحد جوكم نيم كم يجير إن دعوة صحة صحيح إسخاء أبقى الأملاخ إن دعوة صحة كحد كيد كله إذن جنزب زفت وعوالسي قال لي تبللنا خموجي قال زرباتات متأنا يمسكن إيش كن الزرب حجت عادة أنا تفضل ياكم يجو كم زي ميزان أو سبي أنا ترى خان لها كل جزء ندك نستيو أي قصة كل جزء خان ندك تبعتي أي قصة تعيسب أبغى له أبود له حمونك أبغى له أبود له الذين أعطي بتري ميزان أو كذا ما جمرة في التوع أوكي نزن جنزب زفتوا أوالد سي قلبلن دبل حتوتاتي بتيو جنزب أوالد ترى حيكون عند فوتا ودون تفتوا يخان زي عم الجمر ياخد من السلوان تعرض علينا خنزارب جنزب زي فوتو يلن كل سب جنزب كأريو تسديد له حدا بللي تردي عنا كلاي أوالد أنت يكونين جنزب زفتوا زبل حتو خاخ من اللي سالوك قديم كخاب نعم نقفيت عملتها اجي يفلتي قال دك السيو مور جنزب دفكر له لعل فقري لعلي حلنا لعل كله جنزب زرعينا له تردي هلا زياتنا تصقعين كما تصني قال كل دك السيو جنزب فتاده هو فتوا يا جنزب يدلي كاندي لعل املاخ طرايت سرع ينبر جنزب دامو يقدس اندي سلازي قال جنزب فتي اخنول كلنا بخلت ነገር نريدنا ገንዘብ ምፍታዋ አብአድ ተጀመረ ኢኮኖሚ ኩላትና ገንዘብ ንፈቱይና ሓዳር ንግበር ኢልካም ፂኻ ሓንቲ ጓል እንድሕር ተጥምያ ተኾንካ ወጽባሕ ንጎ ቆልዓ ክመጽዩ ፊቸር አሎ መጽ አሎ እንድሕር ወል ሓንቲ ደይብልካሲ ገንዘብ ፈትያ ኢልካ ክትዛረብ ኣይትኽእልኒ ኢኻ ምክንያቱ ሲ ዋ ሓላፍነት ኢኻ ወሲድካ ከምርዓወከ ከምብረከ ኢልካ ትወስዳ ዘለኻ ነው ስለዚ ገንዘብ ሃባት ኢላትካ ገንዘብ ደልለኹ ተይላ ገንዘብ ትፈውቱ ይኽንብላ ክትብላ ይትኽኒሃ ምክንያቱ ጓል ብዙሕ ነገር የለያ ተረዲኸላ ያ ብዙሕ ነገር ወርሓዊ ጽግያት መጻ ቆልዓ ክመጽ ጽባሕ ንጎ ገለ ብዙሕ ነገር ሕጂ ሰበይቲ ኻኒ ገንዘብ ሒዝላ ዝመጽ ሰብኣይ ትፈቱ ያ ሕጂ ሓቂና ክንዛረብ ማለት ንምንታይ ትፈቱ ገዛኣ ሙሉእ ክኾነላ ስለዘለያ ኣነ ኣዋልድ ክሕጎሳለ ኢለይኩም ኣነ ነገረካ ኣለኹ ክንደይ ጸፋራት ኣዋልድ ክንደይ ክፉኣት ኣዋልድ እውን ንፈልጥ ኢና ግን እቲ ሪያሊቲ ንኽነምፅረልና حقينا خننصر الحق ايكدني قال كل غزي غزا مولو كخون لا سلتدليا غنزب تدلي
تردي الله ودا خطمي أيدلنا جزء بادو خونا أيدلنا مع رسابة خدكون تدلي تردي عن جزء أخ معرق الله خطبق الله تدلي جنزب تدلي مالتي الجنة متى جنزب للي خايس بيعني خالص أنا أتوسي بادو خون جزء أيدلنا صبوك كدن صبوك رقص ركعت صبوك رقصو دخل ناس من يدليو حكرين زارب وديهم قال دخل ناس من يدليو الحرة سلازي نمتى جنزب دليا عين بلن يا جماعة حجي نماني ناخن قصة نحريل كاغن نزن بفولي نجنزب دفكرة نابنت إلا حجي كاب فقري جنزب دبلتها حجي نتين صورة تليفون تدوين تاني حجي نتن بفولي جنزب زفكرة نعين عقب نبلن جنزب هاي ما نصون دخوننا عبنا ذاك نسير له تردي خلا فقر زي قدمه نساب اينسي بجنزب دتمنو جنزب مسأنا تغيره مالك بفقر تمرحين حدار غيرن جلس ده حرامون شجر كقط ما كخري أبتقال كده أنك تدخل لقاكم أبزغون شجر يكون تاجم يكون أبغون اللغة الكي حات محل أبقى لقات عم الجنزب مسأنا تسبعين زقو حفا زين حجي عقد تولد كاب قال كده جنزب سلا دبلت صح تردي عن لخط يا نزين عقب نبلن نخيل مالتي لعلنا أملاخ نجنزب قبل هيمانو سنغير الله واحد جنا أبنت ها زغنا مش الله يا نجنزب قبل سي أمنة سنغير الله واحد زيادة حجة عقب قبل لا يخيلها عقب أمنتي قدمت بنا أملاخ يقدم ها إخزابير مجمر يقدم الكان نزين عقب قتلنا تخليها وزح نقرأ له نجنزب لعلي أمنت لعلي هيمانو لعلي قال كيدان لعلي زبلت لعلي أملاخ لعلي سدرابيت كم زعينة سالوها ونحن حلنا ديبلن فرحتك زيابير ديبلن بقى جنزب أملاخن نجنزب كلها سبك قتل هذا خلا سبك شيء هذا خلا ترى دي خاني نجنزب بالسجدة نزيئين هو عجب نبلن أيكون جنزب نمداي دليخي أي شيء لاني هنقول كل سب جنزب فتو أين حس anyway نتصور ملسي سلكم كون تصفى يقبل ندحر عاقبكم لا شيء تبروح حنت نقرنا نسامع عن صوتكم عند نقر مسمى ما تعدبن نتنا بقى أنا أيسألني أينببني زهو نقر منفسه نقر أيقبرني زو سبن تلو إني نبي أسألني سوي نقر ما نقدر يمير سوكاته أسأل شني إذا نقر زنتر أيلو إيه نقر أسأل شيء يمير سوكاته بقى قرص مبلع قرص مبلات مسا مبلات درار رات مبلات أسأل شني إيو تأيلكم كم أيلكم ترى أما قبل قريفكم مو إن الزابلات تكون كتواجود أنا ختصليو أي دفعكمني إني تصلي على دفعاتشو من هلا شكو تصلي ومجزي بالمعسي أنا دخيمة مجمع بلعي زق وارد من هلا خوين كوات ما الناس كهو جلنا كنا تجتمع وتعب تنجر البلام بلو يميتو بس كمان هلا خوات كان نسوي الدنيا وطع يلا مونيا المكبال البلام يمين يلا رغم كندي ما عتقبل لعب دخيمة كوي أنا كندي ما عتقبل لعب كوز بلل سنت كان نمورا ما لا تقدر كم كوي كوز بسؤال لحجوانا يمين سؤال ولا نبغى يزول الأخضر موت يالك أسهل اللي بلان ها تيم عاد انتينا بري إذا تحيوت ولا يزبل من أين تقول ما ويالي بلان أي قارطاني نعم ما بلاته أي قارط يالك أسهل راسي بلان بقى أخضر موكم قد بتعمل كلمة سلشني ليش هيتصل سلشتوني على البلوغ هيتصل دخيمة إيش هيتصل في قرف يقول في صلاة أنا سلشني ده تشاشة كيدني دخيمة إلى قول مقبعي قارطان دكموني على البلوغ مقبعيتو سلشة بلوغ مقبعيتو شو ما أنت ساعات أسرحوا عليكم 8 ساعات سرا لا يولاتشو مجمرة كذاب ساعتكم يا بيت ستقبو مقبعي أتقرب لكم فرجنا متكفتو ستبال رحمة رب أياتشو زاكي لكم أي دخيمة زلو كل قد يكمل أنا متى شدك ما شوال تمام ممكن سكوت يا شباب بقى لا تقدم تارجوك مصحف قدس قلص لا بالكمان باب كن يلا مصحف قدس قلت أرجع ما نبي يلا هي تركت دخيمة عندي دكموني على إله شرش قل مخاد يلا شرش ما هي يلا دخيمة دكموني على بيزوين بيزي هون كنيلا بيزوين اللي مبلع عزقة في يلا بيزي ونيا بلوس كان سويال بلا سو الدنيا وتعزاري يلا نبلع قالوا يلا نبعلم يلا كارجت أني يلا بلو يلا بيو يلا بيزي خوين اللي قل من باب زقة فوق بزه بيزي هون يلا بلو نبابي توصل بسونه
ቢዚ ኮይነ ኢሉ ምጽላይ ዝገደፎ ብዙሕ ቢዚ ሁኛለሁ ብሎ ግን ጸሎት የተወሰው ብዙ ነው። ቢዚ ኮይነ ኢሉ ንእግዚአብሔር ምግልጋል ዝሓደግን ማዕልያ ይብሉ ቢዚ ሁኛለሁ ብሎ እግዚአብሔር ማገልገል የተወሰው ብዙ ነው። ጎይታ ድማ ብላዕሊ ኮይኑ ይሪአኩም እግዚአብሔር ደግሞ ከላይ ሆኖ ያያችኋል። ስለዚ ካብ ንመንፈስኩም ንላዕሊ ኣብ ስጋኹም ኢንቨስት ክትገብሩ ከለኹም ይሪአኩም እሞ እግዚአብሔር ደግሞ ከላይ ሆኖ ሲያያችሁ ከመንፈሳችሁ ከውስጣችሁ ይልቅ ለስጋችሁ ኢንቨስት ታደርጉ ያያችኋል። በዚ ድማ ስዋይ ደቀ ኢሉ ይድንግጽ እግዚአብሔር በዚህ ነገር ደግሞ ያስ لمعت برتاع يخونالكم ዛሬ ብርታት ይሁን بالشمس مسغار يخونالكم በኢየሱስ ስም መበርታት አብትናይ ውሽጥ ሰብኩም በኃይል ክትበርትዑ በውስጥ ሰውነታችሁ በኃይል እንድትበረቱ ጸጋ አምላክ ብልዕሊኩም ይሁን የእግዚአብሔር ጸጋ በእናንተ ላይ ይምጣ። ናይ ጸሎት ጉልበትኩም ይተሐደስ የጸሎት ጉልበታችሁ ይታደስ። መሰዊያታትኩም ይተሐደስ መሰዊያችሁ ይታደስ። بالشم ኢየሱስ ይተሐደስ በኢየሱስ ስም ይታደስ። አወዳትሲ ስለምንታይ ኢኹም ምሕረት ደይ ትገብሩ ስለምንታይ እንድሕር ሓንሳብ ጨኪንኩም ሲ ዘይትምለሱ ዝብል ሕቶታት ብዙሕ ግዜ ይመጽእ። ንሕና ደቂ ኣንስትዮ ለዋሃቲና ቀልጢፍና ንምለስ ንስኻትኩም ግን ተሪሪ ትልብኹም ዋይ ዝብል ሕቶ ይመጽእ ኩሉ ግዜ ነዚኣ ክምልስ እንታይ መሲልክን የሕዋተይ ባህሪ ናይ ሰብ ዘይምጽናዕ እንዲ ዝኩሉ ሽግር ኣወዳትን ኣዋሊድን ባህሪና በበይኒ መጀመርያ ዛ ክትፈልጥ ኣለክን ካልኣይ ጓልን እውን ተጨኪና ንድሕሪት ኣይትምለስን እያ ወዲ ጥራሕ ኣይኮነን ዝኾነ ፍጡር እንድሕር ጨኪኑ ንድሕሪት ኣይምለስን መጀመርያ ዚ ክትፈልጦ ኣለክን ወዲ ጥራሕ ኣይኮነን ክንደይ ኣዋልድ ስለዋ እንዶ እንድሕር ጨኪነ ንድሕሪት ደይምለሳ በቃ ዋጋ ዳ ይኸፍል እምበር ኣይምለስን እየ ድብላ ምሽ ብዙሓት ኣለዋ ስለዚ ትምጭካን ኣብ ወዲ ጥራይ ኣይኮነን ኣብ ወዲ ግን ሓለፍ ኣለዎ እዚኣ ሰማምዓለ እየ ወላ ቃል ኣምላኽካ ይድግፈኒ እዩ ኣብዚሕካ ኮ ካሕሳ ወላ እንተሃብካዮ ሲ ንድሕሪት ከም ደይመለስ ወዲ ተባዕታይ መጽሓፍ ቅዱስ ኣብ ምሳሌ ንጉስ ሰሎሞን ነጊርና እዩ ተረዲኽናኒ ያ ኣብዚሕካ ካሕሳ ወላ ሃቦ ወዲ ተባዕታይ እንድሕር ጨኪኑ ከም ደይመለስ ንጉስ ሰሎሞን ነጊርና እዩ ናይ ወዲ ፍልይ ይብል እዩ ግን ዝኾነ ፍጡር ተጨኪኑ ግን ንድሕሪት ኣይምለስ ስለዚ ባህሪ ናይ ሰብ ነጽንዕ ይብል ኣነ ኩሉ ግዜ ብርግጽ ደቂ ኣንስትዮ ተመላሳይ ልብለክን ወዲ ተባዕታይ ኣሕርር ኣቢልክን ጊፍቲ ሒዙ መጽኡ ገለመለ ልብኽን ምልስ እያ ትብል ኣወዳት ግን ከምኡ ይኮና ተፈጥሮና እዩ ድሕር ማራ ትወዲ እንድሕር ጨኪኑ ብፍላይ ከዓ እንድሕር በዲልክዮ ከባዳ የወጋ ቢረሳ የተወጋ አይረሳም ይብሉ ሽዴፓ ከቢድ እዩ ማለት እዩ ተረዲኽኒ ምክንያቱ ኩሉ ግፍዕታት ከይድመፁ ኣብ ሙሉ በቃ ወላ ይፍክረካ ሃኒ ገለገለ ብልዮ ብጣዕሚ እንድሕር በዲልክዮ ክርስዖ ይከኒ ምሕረት ወላ ክገብረልክ ይኽእል ግን ክርስዖ ይኸብዶ ተረዲኽኒ ወላ ኣብዚሕካ ካሕሳ ሃቦሲ ኣይምለስኒ ይብልክ ንጉስ ሰሎሞን ኣብ ቁጥዓ ሰብኣይ ኣይውዕልክን ኣነ ዘያድብለክን ሰብኣይ ኣይትቆጥዓ ሰብኣይ ኣይትደንድና ሰብኣይ ኣይትሕርቃ ባህሪ ናይ ኣወዳት ንነግረክን ኣለና ሰብኣይ እንድሕር ተቆጢዑ ወላ ዝበዝሕ ካሕሳ ሒዝካሉ ምፃእ ኣይምለስኒ ይልከሎ ኣነ ከምኡ ኢለ ንጉስ ሰሎሞን ኣብ ቃል ኣምላኽ ከምኡ ኢሉ ኣንብቦ ዝገይረልኩም ኣለዎ ስለዚ እንታይ ንግበር ባህሪ ናይ ሰብ ንጽንዕ ኣወዳት ይዕገሲኦም እንድሕር በዚሕዎም ግን ከቢድ ናይ ወዲ ባህሪ ንነግረክን ኣለና ኩሉ ትገብርዮ ዝነበርክ ክፋእ ኩሉ ትገብርዮ ዝነበርክ ግፍዕታት ኣብ እሙሩ ይቅጅል ድብሎ ከምቲ ናይ ቀደም ሽዑ ከፍቅረኪ ኣይክእልኒ ከምቲ ናይ ቀደም ምሳኺ ክዘናጋዕ ኣይክእልኒ ከምኡ ተፈጥሮና ናይ ኣወዳት ማለት እዩ ስለዚ ነወዳት ከይትሕዝና ብፍላይ ከዓ ንቆኑዕ ሰብ እዚኣ ደቂ ኣንስትዮ ሓደራ ድብለክን እዚኣ ድሓር ዋይ ዋይ ከይትመፅእ ማለት እዩ በዓለይ ዶ ከምቲ ገይሩ ሰብኣየ ከምቲ ገይሩ ገዲፍን ንኸይዱ ገለገለ ከይትመፅእ ንነግረክን ኣለና ወድን ጓልን ባህሪ ይፈላለዩ እዚኣ ኸ ተፈጥሮ እያ ተቐበላ በቃ ኣምላኽ ነወዳትን ኣዋልድን ክፈጥር እንከሎ በበይኑ ፍጥረት ገይሩ ይፈጢርና ተረዲና ናይ ደቂ ተባዕትዮ ባህሪ ክትፈልጥ ኣለክ ያ ወዲ ብፍላይ ካ ተቐኒኡ ኸ ከቢድ ኣብ ቅንኢ ተውዲዕክንኦ ከቢድ እዩ ተረዲኽና ተቕነኤ ብወዲ ገይረ ኸቕነኤ ብገለገ ገይረ ኸቕነኤ ተልክኻ እዚኻ ዝኸበደይ ያ ብህይወትካ ክሓተከው ንኽእል ይኸቢድ ስለዚ ከምዚ ኩሉ ግዜ ባህር ናይ ሰብ ነጽንዕ ኣለክን ያነ ደቂ ተባዕትዮ ኣይተቆጣዓ ያ ከምቲ ናይ ቀደም ኣይኮነለይን ፍቕሪ ኸልኢኒ ግዜ ኸልኢኒ ከይመፅእ ሽዑ ሓንሳብ ተተቆጢዐ ከቢድ ከምቲ ናይ ቀደም ክመፅእ እውን ኣይክእልኒ ተረዲኽናኒ እስኻ ተፈጥሮና እዩ ብዝኾነ ኣወዳት ኣይተቆጣዓ ንብለክን በሊ ስማዕ ሃወይ ጀማር እምነትና እንደምዳሚኡ ንሱ እናበለ ዕብራውያን 12
ጠበቃ ንስኢና በለ ማእከላይ ኣብ መንጎ ኣምላኽን ሰብን ዓራቂ ንስኢና በለ ኣበይ ዕብራውያን 7 ቀዳማይ መልእኽቲ ዮሃንስ ምዕራፍ 2 ማእከላይ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 2 ካብ 1 እስከ 5 መምህር ንሱ ሓጋግ ሕጊ ንሱ ክፈርድ ዝመጽእ ንሱ ኣስላማይ ከይተረፈ ክፈርድ ዝመጽእ ንሱ እዩ ዝብል ፈራዲ ኣብ ቅድመን ክትፍረድ ኢኻ ሸውዓተ መሓትም ዝፈትሐ ወዲ ኣምላኽ ራእይ ዮሃንስ 5 ኣነ መንገድን ሓቅን ህይወትን እየ ብዘይባይ ሓደ ኮነ ኣቦ ዝመጽእ የለን እናበለ ብዘይብኡ ክትኣቱ ዘይትኽእል بشمي قال أنا قرت لما نكون كجبرئ حقوسكم ولؤمن تخون بشمي لما نزبله أباي وانجيل يوحنس 10:4 كاب 10 تخلت 10:4 وانجيل يوحنس 10:6 كاب 13:14 حقوس كامل ولؤمن تخون بشمو لما زانو زي حلو تمرتي ناي كالفين تمرت زمهور سبات له ناي كالفين تمرت انتايو سوى لحنت يقولون እግዚአብሔር حنسا زمدبو predestination يلوم زأمنلو نعم يتوعم سلازي أبت predestination قدم እግዚአብሔር زمدبو زفلت قدم أو أنت اللي خا خدحني خا زي اللي خا جنا يتدحني خا حساوي ما تهللي እግዚአብሔርنا عين معرول دي يقولون كله بأدم وديقيب لك الله كلهم حاتيات جيروم كبر أملاخ سئنهم يلو رومي معراف 3 قصر 14 بتبيس كريستوس زركب بيجا محلاف قنا بيجا محلاف قنا بخمقو يصدقوا يسوس بيجا سلازي حلف اللي يسبز دحناتا صقا እግዚአብሔር ይድግፉ بصقا يخم زي دحنكم يدو ኤፌሶን 2:6 صقا يقدم قريبو እግዚአብሔር حساوي مداناغري سمع دحار قطر 8 بأمنت بصقا يخم زي دحنكم كاي نتصقى بأمنة تقبله بركاب كاب جبرخو ما يكونن إله حدا كوا خيم كحد ناي كالفين تمرتي مدانا غير تمرتي سمع لاي حصد أما بوند رومي 15 تخلته حتى قدما بسر حدث ناب عالم أتوي ولفتم حتى زي جبروسي موت الليل حتى زي جبرو قال عاد أنت هقبر موت ناي آدم حتى لك موت بدي كابزي أمس تبلع مع التخت موتي خيلو بمنتاي بمنفسن بسجان بمنفس شعر كابزي أبير تفليو مخنياتو موت مالت مفلائمه هيوتو سلازخونه زي أبيرنا آدم زي أبيركو هيوتنا هيوتو كاين آدم مزمور داويت 40 كلتنا ببو وأملاخ هيوتين كوحيل أما عرف 4 وري لك حيلين مزمورين داويت كي أب 10 شمنت وجابير حيلي كوحي أردي ذو كل أملاخين سمعتها እንዳትፈሩ ለየትኛውም ጴንጤ ነው ወንጌልን እያስጠቃ ያለው ለየትኛውም ጴንጤ ማንም ይሁን ማን ደህንነት የተፈጸመች የባለፈው የዛሬ የምትመጣ ኃጢአት በኢየሱስ ላይ እንደተጣለች ሳትፈራ ንገረው አትሸቅጡ በኢየሱስ ላይ የወደቀው የባለፈው የዛሬው የሚመጣው ኃጢአት በደል መተላለፍ በሙሉ ነው ከዚህ በኋላ ያለው የመዳን ንስሐ አይደለም ንስሐ ሁለት አይነት ስለሆነ የመዳን ንስሐ ወይም ጌታ እኛ ሀገር ላይ ጌታን መቀበል የሚባለው በህይወት ዘመን ስንቴ የምትፈጽመው አቤት አንዴ ነው የምትፈጽመው ጌታን ስንቴ ነው የምትቀበሉት አበበ በጌታ ነበር ያገለገለ ነበር ወይ በጌታ ቤት ቆየ ከዛ በኋላ ትንሽ ከቸርች ያመት ረፍት ወሰደ አስቴር አወቀን ሲያዳምጥ ቆየ አላዋጣ ስትለው መጣ ጌታን ይቀበላል አይቀበልም ይቀበላል የመዳን ንስሐ ወይንም ሐዋርያ ሥራ 2 ላይ ያለው እንድን ዘንድ ምን እናርግ ንስሐ ገቡ የተባለው እሱ ማለት ነው የመዳን ንስሐ በጴንጤ ቋንቋ ጌታን መቀበል የሚባለው ስንቴ ነው አንዴ ነው የምትቀበል ሄደ በመጣ ቁጥር ጌታን አትቀበል ይሄ መዳን ንስሐ ነው የመዳን ንስሐ ውጤቱ የዘላለምን ሕይወት ለማግኘት ለመዳን የቀረው የብረት ንስሐ ነው ፌሎሺፕ ማደስ ነው ከቤተ ክርስቲያን ጋር በጎንዮሽ እንደገና ደግሞ ከእግዚአብሔር ካሉ በረከቶች ጥቅማ ጥቅሞች የምናገኘው ነው እሱኛው ንስሐ ደግሞ ተሰብስቦ ማልቀስ ነው አሜን ማልቀስ ነው ነው እውነተኛ ንስሐ ጸጸት የሌለበት ድርጊት ነው ኃጢአት ማለት
ስፍራን መሳት ወይንም ሚሲንግ ማርክ ነው አይደል? ማርክን መሳት ከሆነ ንስሐ ማለት ወደ ማርክ መመለስ ማለት ነው። ኳየር ነበርክ፣ ከዛ የት እንደሆነ ሄድክ፣ ስትመጣ ማለት እዛው ያለህበት ቦታ ሆነ ማልቀስ አይደለም ንስሐ። እኔ እኮ ድሮ ኳየር ነበር፣ እንዴት ያለ አገልጋይ ነበር፣ ዛሬ እዚህ ቦታ ምናምን አይደለም። እንደዛኛው ልጅ ቀጥታ መምጣት ነው፣ ወደዚህ መምጣትና ቦታ መያዝ ነው። እንደሱ ነው። እጮኛ ጠየቅ እምቢ አለችህ፣ ሌላ ትጠይቃለህ። እንደዛ እኮ በመስኮት ወይ በሰማይ ጉድ እስኪያልቅ መጠበቅ የለብህም። ሁለት ሞከርክ፣ አይ እንዳገባ ፈቃዱ አይደለም ቁጭ አይባልም እኮ። ጠዋት ዝራ ማታ ማትተው የቱ እንደሚበቅል አታውቅም። ስለዚህ ዛሬም ትጠይቃለህ፣ ነገም ትጠይቃለህ። አንዱ ዋሽ ትላለች። እንደዛ እኮ ጳውሎስ ይሞክራል አልገባውም የት ጋር እንደሳተ፣ ግን አሁንም ይሞክራል፣ አይቀመጥም። የሚገርም ሰው ነው። እና አንድ ሰው የነጋዴዎች ህብረት ጠርተውኝ ደብረ ዘይት ነው፣ በጣም ሚሊዮነሮች ጠሩኝ እንዳገለግል፣ ገንዘብና እግዚአብሔር በሚል አገለገልኩ። ከዛ ሻይልን ጠጣ ስንል አንዱ አንተ ማነጋዴ ነህ ስንት ብር አለ አልኩት። ይሄን ያህል ሚሊዮን ብር አለኝ። ምንድነው የምትሰራው? አይ አሁን ይገርምሃል ንግዴ እንደበፊቱ ስላልሆነ በሙሉ ንግዴን አቆሜ ጾም ጸሎት ይዤ ራእይ እንዲሰጠኝ እየጠበቅኩ ነው አለ። ኧረ እባክህ እየነገርክ ነው መጸለይ እንጂ ብርህን አስቀምጥ አይደለም። እና እየከሰርኩ እኮ ነው፣ ብትከስርም እየተጣጣርክ ባለህበት እንጂ ልጄ ሆይ በዚህ ከተማ ይሄን ፋብሪካ ክፈት አይልህም፣ እንዳትሸወዱ አልኩት። ተቀምጥ አይሆንም። አጋጣሚ በሚመስል መንገዶች እግዚአብሔር ድንገት ራእይን የሚሰጠው ለሚንቀሳቀሱት ነው። እና ርብቃ ትቃርም ነበረ አይደለም፣ እና ሩት ትቃርም ነበረ። ቦዔዝ መጣ መንገድ ላይ። ሩት ውሃ ትቀዳ ነበረ፣ ኤሌዜር መጣ። እና ለሚተጉና ለሚፍጨረጨሩ ነው ራእይ የሚሰጠው። ስለዚህ ነው ጳውሎስ አልታከተም ማለት ነው። ወደ ቸርች እንዳትመጣ፣ ከቅዱሳን ጋር እንዳትጸልይ፣ እድር፣ ስብሰባ፣ ቀበሌ፣ የቤተሰብ ማህበር፣ የትምህርት ቤት ማህበር እያለ ካበዛብህ ማለት ነው አሁን በቃ። ስለዚህ በዩቲዩብ በሰበር ዜና እና አርሴናል እነማን ናቸው ካበዛብህ ማለት ነው። ኃጢአት አይደሉም ዱባ ናቸው። ግን በቃ እንደዚህ ነው የሚገባል። እና ከሎጥ የበዛ ዱባ እንዳትከሰስ ኃጢአት አይደለም። ዝም እንዳትለው ከቅዱሳን አስቀረ። የብርሃን መልአክ የሚመስል ጅኒ ይባላል። በቃ በእውነት ነው የምላችሁ፣ በጣም አደገኛ። ቀጥታ ኃጢአት ስሩ ብትባሉ ምሻትሉ ታውቃላችሁ። ነገር ግን ኃጢአት ባልሆነ ነገር ግን ዋና ባልሆነ ነገር እንደ ወይን ሐረግና እንደ ዱባ ይከባል። ስታየው ወይን ያምራል፣ ስትጠጣው ልብህን ያሞቀዋል። ዱባም ለጥርስ አያስቸግርም፣ ትተዋለህ በቃ። ነገር ግን የሰማይ መስኮትን ከዘጋብህ፣ ጸሎት ከቀነሰብህ፣ ከወንድም ጋር እንዳይገኝ እንደ ዱባ ከከበበ አለቀ። እያለህ አትኖርም። እና ሎጥን በዚህ ስትራቴጂ ነው የሰዶም መናፍስቶች ያጠመዱት። ነፍሱ ከሳች። ለምን ከሳ? ጻድቅ ነፍሱ ተጨነቀ። ለምን ተጨነቀ? ልክ ባልኳችሁ ሲስተም ነው። ይናፍቀዋል አብርሃምን፣ መሄድ አይችልም። ሰኞ ሄዳለሁ ሲል የሰዶም ጎሞራ የጸዳት ዘመቻ አለ ይሉታል። እንደዛ ነው የሚሉት። የተጣሉ ቤተሰቦች ስላሉ ታስታርቃል ይሉታል። እንደዚህ ያሉ አከሱት። ያህዌ ነፍሴ ናፈቀች እኮ 2 ደቂቃ ለመንበርከክ ሲል እንዳልኳችሁ የቪዛው ጉዳይ ያስጨንቀዋል። ወረፋው ብዙ ነው በር ላይ። በዚህ ምክንያት ነፍሱ እየተጨነቀች እየከሳች በአብርሃም ምልጃ በእግዚአብሔር ርህራሄ የሚዳኘው የሚቤዠው መልአክ ባይልክለት ኖሮ ሎጥ አለቀለት። እጆቹን ይዘው ጎትተው ባይወጡ አብርሃም በተራራ ባይማልድለት አለቀለት። ስለዚህ ነው የሚማልድ የሚያስመልጥ ዘር ባይቀርልን ኖሮ እንደ ሰዶም ገሞራ ባለቅን ነበር ይላል ኢሳይያስ። በአንድ ትውልድ ውስጥ አንዱ አስለቃሽ ነው፣ አንዱ አጽናኝ ነው። የእግዚአብሔር ባህሪ ተካፋይ የሆነ ሰው ባለበት ሁሉ እንባ አባሽና ኑሮን አጣፋጭ ነው።
የለቅሶ ምክንያት ነኝ ወይስ ለሌሎች የመጣፈጥ ምክንያት ነኝ? ይህን ራሳችን መጠየቅ ይገባናል። ባለፈው አይተናል ሐዋርያት ሥራ ምዕራፍ 6 ላይ ወንጌል እየተሰራጨ ባለበት መበለቶች በዲያቆኖች ይበደሉ ጀመር። እርስ በርስ ማጉረምረም ሆነ። የወንጌሉ ሥራ ቆመ። ከናንተ ዘንድ ጠብና ጦር ከየት መጣ? በውስጣችሁ ካለው ከአመፀኛ ብልት አይደለምን? ከወዴት መጣ? ጦራችሁን ማጭድ ሰይፋችሁን ማረሻ አድርጎ መቀየር እንጂ በክርስቲያን ውስጥ ጠብ ከወዴት መጣ? ካልተቀየሩ ክርስቲያኖች ምክንያት ነው። እና በቤተ ክርስቲያን ውስጥ ብጥብጥ መጣ። የደስታ ምክንያት የእረፍት ምክንያት የተባለችው የብጥብጥ ሆና ቁጭ አለች በሐዋርያቱ ዘመን። ነገር ግን እውነተኛ ጨው ተገኘ። እስጢፋኖስ እጅ በመጫን ላኩት። ያን ሁሉ ብጥብጥ በእስጢፋኖስ ምክንያት ብቻ ጭጭ አረጋት። ታውቃላችሁ። እና ጨው ትንሿ ጨው ብዙዎችን የገባችበትን ትቀይራለች። በጸጥታ ትቀይራለች፣ በፍጥነት ትቀይራለች። እና እስጢፋኖስ እንደዛ ነበር ይሆን። እንዲህ ያሉ ትንሽ ጨው ባለበት ብዙ በረከት አለ። ትዝ ይላችኋል እግዚአብሔር ወርዶ ከአብርሃም ጋር ሲሟገት የሰዶም ገሞራ ኃጢአት ወደኔ መጣ፣ ጽዋቸው ሞልቶ አልሞላ እንደሆን ቼክ ላረግ ወደ ሰዶም ለወርድ ነው። እግዚአብሔር ሆይ 50 ጻድቃን ቢኖሩ ታጠፋለህን? በፍጹም አላጠፋም። 50 ጨው ተገኝቶ ነው እንደማለት እኮ ይሆናል። 10ስ ቢገኝ 10 ንጹህ ጨው ከተገኘ በሙሉ ይጠብቃል። ፍርድን ባያስቀሩም ያዘገዩታል። 10 ጻድቃንማ አይጠፉም አለ አብርሃም። ሰዶም ገሞራ በእሳት እንዳጠፋ ብርሃንና ጨው የሆነ ሰው በሎጥና በሁለት ልጆቹ ምክንያት ክርስቲያኖች ያህዌን የሚያመልኩ ጨውና ብርሃን የሆኑ ይጠፋል ብሎ አልገመተም አብርሃም። ነገር ግን አልተገኘም። ስለዚህ በአብርሃም ምክንያት ሎጥና ሚስቱ ሲድኑ ሰዶም ገሞራ ጥፋትን የሚከለክል ስላልተገኘ እንዴት እንደወደመች ታውቃላችሁ። በቅዱስ ቃሉ ላይ እነ በርናባስ የዚህ የጨው ባህር ያላቸው እጅግ ደግና የተባረከ ሰው ነው። ስደት በእነ እስጢፋኖስ መጣባቸው በእነ ሳኦል እና ደግና መንፈስ ቅዱስ የሞላበትን በርናባስን ላኩ። እሱም አጽናናቸው ይላል ቃሉ ላይ። እና በትውልድ ሁሉ ራሱን ያለ ምስክር የማይተው እግዚአብሔር በየዘመናቱ እንደ ጨውና እንደ ብርሃን የተለወጡ ደቀ መዛሙርትን በትውልድ ውስጥ ያስቀምጣል። ትዝ ይላችኋል ምንወዳት ማርያም አንዷ ነች፣ ሌላው ኤልሳቤጥ ነው። እና ሁለቱ ሲገናኙ መንፈሳዊ ቅኔ እየተቀኙ የእግዚአብሔርን ሐሳብ ለማገልገል በጨለማ ዘመን የተገኙ እግዚአብሔር በሚሰራበት ጊዜ ገንዘብ የሆኑ እውነተኛ ጨዎች ናቸው። ከእኔ ልጆች ጋር ግብግብ ብትገጥም ሰነፍን አትከስጸው እንዳይጠላ። ብትጠይቀው አይመልስም፣ ብትነግረው አይገባው። አይ ከሱ ጋር ዘመንን ለምን ያልቃል? ልብህን ትጠብቃለህ። አለቀ። ስለዚህ በቤተ ክርስቲያን አሉ እንዲህ ያሉ ሰዎች ያለ ምክንያት ገደል ሊጨምር ይፈልጋሉ። ያለ ምክንያት በኖህ መርከብ ውስጥ ንጹህ እንስሳ አይደለም ንጹህ ያልሆነም ብዙ ነው እንዲያው የገባው። ሳር ያበላው የሚራገጥ አህያም አለ። እንቁላል ምጥል ብቻ አይደለች፣ ብዙ ነው ባህሩ። ሰውን እንዳመሉ እየቻልክ ከሰውም እየተጠበቅ እንግዳና መጻተኛ ኑሮ ትገፋዋለህ። እግዚአብሔር ይላል በኢየሱስ ስም ከሰው ተጠበቁ። በእውነት ያለ ጊዜው መሞት የለብንም። መልካም ባረክ ክፉ አደረጉብህ። አዎ ትማርም ላይ አድርገዋል። በቀላሉ ልትረሳው የማትችለው ጠባሳ አግኝቶሃል። በእርግጥ አቢሴሎም አግኝቶታል። እህቱ ትማር ተደፍራለች። 2 ዓመት ለይቅርታ እድል ሰጥቶ ይቅር አልተባለም። ዳዊትም እንደሚገባው ይቅርታን አልፈጸመም። ቶሎ ታግሰሃል። አዎ ታግሰሃል። በመልካም ፋንታ ክፉ ተደርጎብሃል። አዎ ክፉ ተደርጎብሃል። ቢሆንም ወገኖች ሆይ በቀል እግዚአብሔር እንጂ የሰው አይደለም። ይቅር እንድንል እግዚአብሔር ይርዳን። ለአገልጋዮች ነው የዛሬው መልእክት። በእግዚአብሔር ቤት ግጭት አለና ወገኖች ሆይ እርስ በርስ በአንድም በሌላም ሰዎች ይጎዱናል፣ እኛም በአንድም በሌላም እንጎዳቸዋለን። ነገር ግን ይቅር ሳንል ፀሐይ እንዳጠልቅብን እግዚአብሔር ይርዳን።